واحد عراق. حس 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 حس. طبعا والغني عن التعريف الشاعر الكبير المبدع رائد ابو فتيان. شباب بس شوي ارجع والجهال وخرهم السطله مال الشربت لا تنزل. عنده مشكلة مع اللي يجتمعونه. اخ. اي وي اي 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 ويلي اي ويلا. تحية لابو احمد ابو شاهين، تحية لأبو شباب والله بس دور العظيم. الاذان هسه، لا دور الاذان يريد يرقص شوي ارجع على ما يريد. والله صوته حلو، والله العظيم صوته حلو. والله يستعير طبقات اكثر من طبقه ما شاء الله. الو حبيبي. فوف. قالوا تسلى عن المحبوب قلت بمن. قلت بمن. غيره غيره غيره. الله الله شباب، كيف التسلي وبالأحشاء نيران. يا رائد شارب الخمر يصحى بعد سكرته وشارب الخمر. يبقى طول الدهر سكران يا يما. لك عاد. ايوب. الله الله شباب. شباب بس شوي ارجع، مو صارت ترابه ما راشين، ارجع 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 بدون امر عليك. ما راشين يقول. هيا وين. هيا وي اي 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 هيا وي هيا وي اي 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 اي. احلى ناصر. حبيبي. شباب بس رجع الجهال على مود واحد يجي يلم الكل. يا اخي غني، خلي الشباب غني يا اخي، ذبحتني يا اخي، غني يا اخي. ناصر ليش تخرب المواد؟ يا اخي لك ساعة شباب ما حد جاك يا اخي. مطرب لو منظم. تمت على الكيت. وينه؟ ما اشوفهم، انت تشوف شيء انا ما اشوفه. اجمع حفلة. يا اخي تنظيم حفل انت مو المطرب. ابو شاهين قول هيك ايدك، بس سوي هيك ايدك، قربها على الكاميرا. ماكو حلقة. عمرك 30 سنة. والله. هاي شلون؟ اوه جابها حسس. عمرك 30 جوا فوق ماكو.